Coucou, j'espère que vous allez bien. Inch'Allah تكونوا كامل لاباس. Alors, je vais comme avec une nouvelle recette d'un dessert à la confiture de fraises et à la ganache montée chocolat blanc. يعني سهل وما يعيكمش بزاف. Donc pour les ingrédients, لازم لنا des biscuits. انا j'ai choisi هادوما parce que c'est ce que j'avais à la maison. يعني نتوما ديروا البسكوي اللي تحبوا. لازم لنا 200 غرام تاع chocolat blanc. Voilà. وهنا لازم لنا 400 مليلتر تاع la crème liquide pour la pâtisserie. Donc les ما عندوش la crème liquide à la pâtisserie, c'est pas grave. ديروا de la crème liquide à 35% de matière grasse. هذيك حتطلع لكم مليح. Donc هنا عندي deux boîtes de 200 مليلتر 200 مليلتر. واحدة نحطها تبرد مليح في الفريجيدير وواحدة نخليها معليش على برا ولازمنا bien sûr la confiture de fraises. دونك تحبوا ديروا في اللي تحبوا ديروها في الدار ولا تشريوها. دونك فوالا هنا حكمت 200 مليلتر حطيتها تسخن ودرت لها شويه لا فاني. راح نزيد نحطها شويه تسخن على النار تاع لا كريم ليكيد. فوالا on va commencer à faire la ganache montée تاعنا. دونك هنا في ان ريسيبيون حطيت لو شوكولا بلون تاعي. دونك دوكا حندوب شوكولا بلون بهذيك لا كريم ليكيد الاولى اللي حطيتها تبرد باردون اللي حطيتها تسخن على النار. دونك انا حندوب très très bien mon chocolat. دونك فوالا اون فوا يكون لو ليكيد هكذا ليس يعني داب لي كامل الشوكولا راح نزيد لا دوزيام بواط اللي قلت لكم لازم تحطوها في لو فريغو تبرد مليح 200 مليلتر تاع لا كريم ليكيد. فوالا دونك هنا جو في بيان انكوربوري. دونك نخلط كلش مليح. Voilà, ou دركا qu'est-ce que je vais faire, je vais filmer au contact. معناتها le papier film نحطو نلصقو على لا كريم تاعي ونخليها minimum 7 سوايع minimum 7 heures parce que la ganache montée باش تقدروا تطلعوها مليح لازمها تبرد سي obligé sinon elle sera ratée. donc انا هنا درتها في الليل il était environ minuit هكا كي وجدتها وغدوه من داك الصباح كي نضت جبدها et je l'ai fait monter. فوالا دونك نتوما مينيموم تقدروا توجدوها الصباح باغ اكزومبل وتخليوها 7 سوايع وديروا المونتاج برك تاع لو ديسير تاعكم العشيه. دونك فوالا دونك هنايا بعد هادي سي لو لوندومان دونك بلو باتور طلعوا لا غاناش مونتي تاعكم كي تكون بارده حتجيكم تري فاسيلمون يعني vous allez la faire monter très facilement. Voilà donc voilà كي تقلبوا الريسيبيون تاعكم وما طيحش من عندها elle est très bien. voilà وكي يدير لكم هاد لو باك voilà c'est là كيما لا شانتي كيما لي œufs enfin les blancs d'œufs كي نطلعوهم c'est la même chose. donc voilà هنا شوفوا كيفاش la texture elle est crémeuse elle est superbe la crème هنايا. donc هنا on va faire le montage de le montage تاعنا تاع le dessert. donc عندي de la confiture عندي هنا ان سيرو درتو سكر والماء وخليته يطيب شويه على النار. لو سيرو كامل نعرفو نديروه. دونك لو بسكوي تاعي نحطو et je l'imbibe bien avec le sirop. voilà دونك ومن بعد نزيد بلا بوش ادو ولا بلا كويير كل واحد يدير كيما يحب. ندير لا كريم لا غاناش مونتي تاعي ومن بعد ندير لا كونفيتور. بون لي ما يحبش لا كونفيتور دو فريز ولا ما عندوش ولا ما يحبش لي فروي كاريمون تقدروا ديروا à la place de la confiture ديروا de la pâte à tartiner au chocolat. تقدروا ديروا du chocolat بدوبوه par exemple وديروا واش تحبوا. donc voilà نديروا la confiture ومن بعد نزيدوا نديروا les morceaux de biscuit. donc نزيد j'ai préféré نشمخو directement في le verre parce qu'il يتشمخ خير. voilà نزيد نحط les morceaux de باردون راحت لي الهضره. نزيد نحط لي morceaux de biscuit ومن بعد نزيد لا كريم ومن بعد انا واش درت زدت لو كولي دو فريز يعني شريته واجد. شوفوا لي زيتاج
Voilà, c'est le coulis de fraises que j'ai utilisé باش نديرلو le décor برك من الفوق. تقدروا ديروا un coulis de fraises maison ولا تزيدوا تانيك la confiture ولا ديروا la décoration اللي تحبوا. Donc j'espère que la recette عجبتكم et à la prochaine, Inch'Allah.